أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حق الجار والوصية به. بۇ قوشنىنىڭكى ھەققىنىڭكى بابىدۇر. ۋە ئۇ قوشنىغا ياخشى ۋەسىيەتتە بولۇش، يەنى ياخشى ئىش قىلىپ بېرىشنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ياخشىلارنىڭكى باغچىسى دېگەن گەپ. يەنى ياخشى ئادەم قانداق بولىدۇ؟ ياخشى ئادەمنىڭكى شۇ ھېلىقى ئەخلاق، مۇئامىلە ۋە كىشىلەرنىڭ ھەق ھوقۇقىنى ئادا قىلىپ بېرىشتە، مانا قانداق بولسا ياخشى ئادەم بولىدۇ. ياخشى ئادەم مانا مۇشۇ كىتابنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزى باغچىغا كىرگەندەك راھەتلىنىپ، مۇشۇنداق مانا پايدا ئالىدۇ دېگەن مەزمۇندىكى نېمە ئۇ كىتاب. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مۇشۇ كىتابنى ئوقۇدۇق، ئوقۇپ ھازىر ئەمدى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان بولسا، ئۇنىڭكى مانا يالغۇز ياشىمايدۇ. ئىجتىمائىي جەمئىيەتتە بىر ئادەم بىلەن ئارىلىشىپچۇ ئولتۇرىدىغان گەپ، ئارىلىشىپ ئۆتىدىغان گەپ. مانا بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇنىڭكى مانا ئۆيىنىڭكى يېنىدا ئادەملەر بولىدۇ. بىر-بىرسىگە يېقىن. بۇ ئىجتىما دېگەن گەپ شۇ، مەدەنىي دېگەن شۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى گەدىنىدە ئاشۇ قوشنىدارچىلىق ھەق ھوقۇقچۇ بولىدۇ. بولمىسا ئۇ ئادەملەر بىكار، بىكار. بۇ ما ئادەمنىڭ ئۆيىنىڭ يېنىدا ئولتۇراي، ما ئادەم ياخشى ئىتى، ئادەم مانداقتى دەيدىغان ئىش بولامدا؟ بۇ بولمايدۇ ئەنە. شۇڭا ئىسلام دىنىمىز مۇشۇنداق دەپچۇ قارايدۇ. سىز نەدە ئولتۇرۇڭ، ئولتۇرۇڭ، ياندىكى ئادەمگە كارىڭىز يوق، ئۇنداق ياشاڭ دېگەندەك، ھازىرقىدەك ئۇنداقچۇ قارىمايدۇ. بۇنىڭكى ھەق ھوقۇقى نېمە؟ بۇنى ئادا قىلىشقا نېمە قىلىدۇ؟ ئىسلام دىن بۇيرۇيدۇ. شۇنىڭدەك، مانا قوشۇن بولغان كىشىنىڭكى ھەققىنى بېرىمىز. ئۇ بىر بۇيرۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن قوشنىلارنىڭ ئۆزىگە ياخشى ئىش، مانا ياخشى مۇئامىلىدە بولۇشىمىزچۇ كېرەك. مانا بۇنىڭغا ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ مانا قوشنا بولغان ئادەم يەنە بىر قوشنىسىغا مۇشۇنداق قىلىشنىچۇ بۇيرۇيدۇ. مانا مۇشۇ توغرىدىكى بىر باب بۇ. مانا بۇ توغرىدا مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ بابقىچۇ كەلدۇق ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى دېدى ئاللا تائالا، واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم. دېدى ئاللا تائالا. ھەي ئىنسانلار، سىلەر ئاللاغا ئىبادەت قىلىڭلار. ئاللانىڭكى دېگەن ئەمر پەرمانلىرىنىچۇ ئىجراچۇ قىلىڭلار. ياندۇرغان ئىشتىن نېمە قىلىڭلار؟ يېنىڭلار. بۇ نېمە ئۇ؟ بىر ئىبادەت. ۋە ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە شېرىكچۇ كەلتۈرمەڭلار. ئاللاغا مەن بويسۇندۇم دەپ، ئىبادەت قىلدىم دەپ، ئاللانىڭكى زاتىغا ياكى سۈپەتلىرىگە يا قىلىقلىرىغا ئورتاق قىلىپ قويىدىغان باشقا بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنداقچۇ قىلماڭلار. يەنە وبالوالدين إحسانا. يەنە سىلەر ئاتا-ئاناڭلارغا گۈزەل ئەخلاق، گۈزەل مۇئامىلىدىچۇ بولۇڭلار. يەنە شۇنىڭدەك يېقىن تۇغقانلىرىڭلارغا، يېتىملارغا، مىسكىنلەرگە ۋە يېقىن تۇغقان قوشنىغا. ئۇ قوشنا بولىدۇ ئەمدى. ئۇ ھېلىقى قوشنىكى ئۇ قۇربانىڭ ئىگىسى ئىدى. يەنى بۇ قوشنىكى ئەسلى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ قەبىلە شەكلىدە ياشىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە يېقىن ئولتۇراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ تۇغقانلىرى بىلەن بىللە ئولتۇرىدۇ. مانا ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا دېيىلگەن گەپ. ئانداق بولسا تۇغقان بولمىسىمۇ بولامدۇ؟ ياق، ئۇنداق ئەمەس. بۇ ئىتتىپاقا شۇنداق كەلدى دەيمىز. ئانداق بولغاندىكىن قوشنىلىرىڭلارغا نېمە قىلىڭلار؟ ياخشى مۇئامىلىچۇ قىلىڭلار. قوشنىلىرىڭلارنىڭكى ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى مانا نېمە قىلىپ بېرىڭلار، ئادا قىلىڭلار. ئۇنى ھۆرمەتلەڭلار، گۈزەللىك قىلىڭلار قوشنىلىرىڭلارغا دېگەن گەپ. سۆزدە، ھەرىكەتتە، مۇئامىلىدە، پۈتۈن مۇشۇنداق ئىشلارنىڭكى ھەممىسىدە قوشنىلارنىڭكى ئۆزىگە ياخشى مۇئامىلىدە نېمە قىلىڭلار، مېنىچۇ بولۇڭلار دەيدۇ ئەمدى. يەنە شۇنىڭدەك بىر قوشنىكى ئۇ نېمە ئىدى؟ جۇنۇب ئىدى. يەنى يېقىن، يەنى قۇربا دېگەن گەپنىڭ ئۆزى يېقىن تۇغقان دېسەكمۇ بولىدۇ، ئەمما ئايەتكە ئاساسەن. ۋە بىر قوشنىكى ئۇ يېقىن ئىدى. سىزگە يېقىن قوشنىغا ۋە بىر قوشنىكى جۇنۇب تەرەپتە ئىدى، يەنى يىراقتا ئىدى. يىراق قوشناڭلار ۋە يېقىن قوشناڭلارغىمۇ. والصاحب بالجنب. ۋە ئانداق بىر ئادەمكى مانا ساھىب ئىدى نېمىگە؟ بېقىنغا. يەنى داۋاملىق بېقىننى ئىگە بولىدىغان، يەنى قوپالمايدىغان كېسەل، پالەچ، مۇشۇنداق لەخۋا، مۇشۇنداق كېسەللەر بار. مانا مۇشۇلارغا نېمە قىلىڭلار؟ ئاللا تائالا دەيدۇ، ياخشى مۇئامىلە قىلىڭلار. ۋە يولنىڭ ئىگىسى بولغان مۇساپىرغا مانا ياخشى مۇئامىلىدە بولۇڭلار. ۋە يەنە ئانداق بىر نەرسىگە سىلىنىڭ قولۇڭلار ئىگە بولىدۇ. سىلىنىڭكى قولۇڭلار ئىگىدارچىلىق قىلىدىغان نېمە بار؟ قۇللار بار. يەنى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە قۇللارغىمۇ نېمە قىلىڭلار؟ ياخشى مۇئامىلە قىلىڭلار. دەپ مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەمدى بۇ ئايەتتىكى بىزگە ئەڭ مۇھىم بولغىنى نېمە؟ مانا جارى زىل قۇربا ۋەل جارىل جۇنۇب. مانا بۇ. مەيلى سىزنىڭكى قوشنىڭىز يېقىن بولسۇن، مەيلى يىراق بولسۇن، شۇنىڭغا جەزمەن. بۇ يەردە ئەمدى ھېلىقى ۋە بىل ۋالىدەين دېگەن بۇ يەردە بۇنىڭكى ئەمرى مەھزۇپ، ئىھسانەن دېگەن شۇ ھېلىقى پېئىلنىڭكى ئامىلى بولغان ئەھسىنۇ دېگەن، مانا بۇ نېمە ئۇ مەھزۇپ، شۇنىڭكى مەپئۇل مۇتلەق. يەنى ئاتا-ئانىڭىزغا ياخشىلىق قىلىڭ، ياخشىلىق قىلماقلىقى. دېگەن گەپ. يەنى بىز بۇ يەردە نېمە دېدۇق؟ ئەنە ياخشىلىق قىلىڭ دېدۇق. چۈنكى ۋە بىل ۋالىدەينى دېگەن، ئاللاغا نېمە بولغان بولدى؟ ئەتىپ بولغان بولدى. بۇ چاغنىڭكى ئۆزىدە، ئاۋۇ ئىسىمنى پېئىلغا، جۈملە پېئىلغا ئەتىپ قىلغان بولۇپ قالىدۇ. ئۇنداق بولماسا، بۇنىڭكى بېشىدا شۇ ئەھسىنۇ بار. ئۇ چاغدا پېئىلنى، يەنى پېئلى جۈملىنى پېئلى جۈملىگە ئەتىپ قىلغان بولدۇق. ئۇ چاغدا مۇناسىپ چىققان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى بېشىدىمۇ ئەمدى ۋە بىل ۋالىدەينى بېشىدا ئەھسىنۇ بولغاندىن كېيىن، ئايەتتىكى ۋەل جارى زىل قۇربا ۋەل جارى جۇنۇبى دېگەن ئاشۇنداق ئەتىپ بولدى، ئۇنىڭ بېشىدىمۇ يەنە ۋە ئەھسىنۇل جارى زىل قۇربا دېگەن گەپ. يەنى يېقىن تۇغقان، يەنى يېقىن قوشنىغا ۋە يىراق قوشنىنىڭكى ئۆزىگە ياخشى مۇئامىلە قىلىڭ، گۈزەل قىلىڭلار دەيدۇ. گۈزەلنى قىلىڭلار دېگەن گەپ، گەپ سۆز ھەممىنى گۈزەلنى قىلىڭلار دەپ ئاللا بۇ ئايەتتە بۇيرۇق قىلىپ ئەمرى پەرمانچۇ قىلىۋاتىدۇ. مەن بۇ ئايەتنىڭكى ئۆزىنىڭكى زاھىرىگە قارىساق بۇ پەرز. بۇيرۇق ئۆزى ئەسلى نېمىنى بىلدۈرىدۇ؟ پەرزنى ئىكەنلىكىنى، ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بىز قوشنىدارچىلىق ھەق ھوقۇقىنى رەسمىي توغرا بىر شەكىلدە، ئوبدان بىر شەكىلدە مانا مۇشۇنداق قىلمىساقچۇ بولمايدۇ. ئۇرۇشۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى بىر-بىرسىگە گەپلەشمەيدىغان، مانا مۇشۇنداق قىلساق، ئۇ تۈپتە نېمە ئۇ؟ خاتا ئەمدى. بىرىنچى ھەدىس. ئىبن ئۆمەر ۋە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولدى جىبرىئىل ۋەسىيەت قىلىدۇ ماڭا قوشنىلار ھەققىدە. قوشنا ھەققىدە نېمە قىلىدۇ؟ داۋاملىق ماڭىچۇ ۋەسىيەت قىلىدۇ. نېمە دەپ ۋەسىيەت قىلىدۇ؟ قوشناڭغا ئوبدان مۇئامىلە قىل. قوشناڭنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈپ قويما. قوشناڭنىڭكى مۇناسىۋەتنى چىڭىت. بىر-بىرسىڭ بىلەن مۇشۇنداق بىر نەرسىنى ھەدىيە قىلىش ئارقىلىق بىر-بىرسىڭ بىلەن نېمە قىلىڭلار؟ مۇھەببىتىڭلارنى مۇشۇنداق چىڭىتىڭلار دەپ، شۇ قوشنىدارچىنىڭكى ئۆزىگە، ياندى قوشنىڭ يا بىر قوشناڭ بولسا، ئۇنىڭ ئىشلىرىغا ئەھمىيەت بېرىدىغان، نېمە ئىش قىلىدىغاندۇ، قانداق قىلىدىغاندۇ، مانا دېگەندەك مۇشۇنداق ئىشقا ئەھمىيەت بېرىشكە جىبرىئىل داۋاملىق ۋەسىيەت قىلدى. كەلگەن ۋاقىت داۋاملىق دەيدۇ. ھەتتاكى مەن گۇمان قىلىپ قالدىم. شۇنىكى جەزمەن بۇ جىبرىئىل مانا ۋارىس قىلىپ قويىدىكەن بۇ جىبرىئىل بۇ قوشنىنى. قوشنىنى قوشنا ۋارىس قىلىپ قويىدىكەن ئەمەسمۇ؟ مۇشۇنداق ۋەسىيەت قىلىۋېرىپ، قىلىۋېرىپ، ئاخىرى بۇ ۋەسىيەتنىڭ نەتىجىسى شۇ چىقىدىكى، قوشنا، بىر قوشنا ئۆلۈپ كەتكەن بولسا، يەنە بىر قوشنا، يەنە بىر قوشنا ئۆلۈپ كەتكەن، ما قوشنىغا ۋارىس قىلىپ قويىدىغان مۇشۇنداق ئاشۇ ھېلىقى نەسەب تۇغقىنىدەك مۇشۇنداق قىلىپ قويىدىغان ئوخشىمامدۇ دەپ گۇمانىم مۇشۇنداق بولۇپ قالدى. بۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى قوشنىدارچىلىققا ئەھمىيەت بېرىش ۋە ياخشىلىق قىلىشنىڭكى ناھايىتى جىقلىققا قاراپ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامغا پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مۇشۇ ۋەسىيەتنى قىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشىدىن مانا تۇغقان، يەنى ئاپا، ئەر-ئايال، مانا بالا-ۋاقا، ئاتا-ئانىسىنىڭكى ئوتتۇرىسىدا مىراس، مانا ئاشۇنداق بولدى، يەنە شۇنىڭغا ئوخشاش مۇناسىۋەت قىلىپ قويىدىغاندەك. مۇشۇنداق نېمە قىلىپ قويۇپتۇ ئەمدى، گۇمان قىپتۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئىككى ھۆكۈمگە ئاساسەن، مانا قوشنىدارچىلىقنىڭكى ھەققىنىڭكى، مانا ئەھمىيىتىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى ئىسلام دىنىمىزدا مۇشۇنداقچۇ بەكىتىلىدۇ. مانا ھازىرقى دەۋردىكى قارىساق ھازىر، مانا شەھەرلەشكەن، چوڭ شەھەرلەشكەن يەرگە قارىساق، مانا قوشنا قوشنا ھېچنېمە بىلمەيدۇ. بۇ نېمە بۇ؟ ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى قوشنىدارچىلىقتىن ئىبارەت بولغان بۇ نېمىگە، تەلىماتقا زىت. بۇ يەردە چوڭ بىنا ئۆيگە كىردۇق دەپ، چوڭ ئۆيگە كىرىپ قويۇپ، كىم كىمگە كىرىپ كەتتى، كىم نېمە ئۇقۇلمايدىغان ھالەتكە كىرىپ كەتتى. مانا چوڭ بىنا بولماي، نورمال كىچىك، يېمىشتاق ئۆي بولغان بولسا، ئۇ چاغدا كىم نەدىن چىقتى، مۇشۇنداق يول مېڭىپ، مۇشۇنداق كۆرۈشۈپ، مۇشۇنداق قوشنىدار نېمە قىلدۇق؟ ئاداچۇ قىلدۇق. ھازىر گويا ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ تەلىماتىغا زىت، مانا مۇشۇنداق بىر پروژىنىڭكى ئۆزىنى مانا قىلىۋاتقانلىقىدەك ئاشۇنداقچە بىلىنىۋاتىدۇ ھازىر ئەمدى. چۈنكى قوشنىدارچىلىق بىر-بىرسىگە ئەھمىيەت بېرىپ مۇشۇنداق ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى دىنىنى، مىللىتىنى، ئەخلاقىنى ۋە ئۆرپ-ئادىتىنى ۋە شۇنىڭدەك ھارام ئىشلاردىن نېمە قىلىپ قالغىلى بولىدۇ، ساقلاپچۇ قالغىلى بولىدۇ. بولمىسا شۇ، بىر-بىرسى بىرسى شۇنداق كارى يوق ئاشۇنداق ياشاۋەرسە، ئۇ قوشنىسى ئۇ ياندىكى ئادەم نېمە ئىش قىلدى، كارى يوقسا ئاشمۇ، نېمە ئىش قىلدى، ئۇنىڭ كارى يوق بولسا، ئۇ چاغدا مانا بۇزۇق ئىشنىڭكى ئۆزى مۇشۇ يەردىن چىقىدۇ ئەمدى. بولمىچۇ، بولمىچۇ، بۇ مۇشۇنداق چوڭ، بۈيۈك بىنالارنىڭكى ئۆزىدە ياشاش، مانا مۇشۇ پىلاننى قويۇشنىڭكى ئۆزىمۇ ئادەتتىكى پىلانچۇ ئەمەسكەن. ئەمدى يەر قىيسا دەيدۇ. يەر قىيسا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەر قىيسا، يەر قىيسا ئەمەس. يا بار. يا بار تۇرۇقلۇقۇن ئۇنى ئاشۇنداق مونوپول قويۇش، مانا ئاشۇنداق مەقسەتنىڭكى يۈزىدىن، مانا ئاشۇنداق ئۆينى سالمايدىغان گەپ. نېمە قىلىدۇ بىكار يا، شۇ تۇردى يا، شۇ بەزى يەرنىڭكى نېمىسىدە، ئەنە. ئىككىنچى ھەدىس. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: يا ئەبا زەر، قاچانكى سەن پۇشۇرساڭ، يېمەك پۇشۇرساڭ، بىر شورپىنى پۇشۇرساڭ، ئۇنىڭ سۈيىنى سەل جىقراق قىل. ۋە ئەھمىيەت بەر، كۆڭۈل بۆلگىن سەن، سېنىڭ قوشناڭغا كۆڭۈل بۆل. يەنى سەن شورپىدەك ئاددىي بىر يېمەكنى پىشۇرۇپ ئاشتاق قىلساڭمۇ، سۈيىنى سەل جىقراق قىلغىن. جىقراق قىلىپ، ئەگەر قوشناڭنىڭ ئەھۋالىغا قاراپ، ئەگەر تاماق ئەتتىمۇ، ئەتمىدىمۇ، مانا مۇشۇنىڭغا قاراپ، ئەگەر ئەتمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنى چىقارتىپ ئەۋەتىپ مۇشتاقچۇ قىلغىن، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدە يەۋاتقان يېمەكنىڭكى ئۆزىدە ياندىكى مانا قوشنىلارنىڭكى نېمىسى بولىدىكەن، ھەققى بولىدىكەن. ئەگەر ئىمكان بولسا، ئامال بولسا، بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مۇشۇنداق ئەھۋالنى ئوقۇپ، قانداقتۇ دەپ، مانا بىر نەرسە ئەۋەتىپ، مۇشۇنداق سۇنۇپ چوق تۇرۇشىمىز چوق كېرەك. ھەققىنى بەرگەن بولىمىز. ئەمما ئۇ ئادەم نېمە ئۇ؟ ئۇ ئادەم تۇرمۇشى سەل ئوبدانراق، ياخشىراق، ئۇنىڭغا ئېھتىياجى يوق دەپ قالساق، ئۇ چاغنىڭ نېمە؟ ئەمما ئۇ ئۇنداق بولغان، ئۇنىڭكى ياندىكى، يا تۆۋەندە دەيدۇ، ئەنە. ئۇنىڭدىن كېيىن ئالدىدىكى، ئوڭ تەرەپتىكى، سول تەرەپتىكى، ئاخىرى دەپ مۇشۇ 50 كىلوم يا 50 مېتىر مۇشۇنداق بىر نەرسە ئوتتۇرا قوشنىدارچىلىق، مانا مۇشۇ يەردە بەلگىلىنىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن بولىدىغان گەپ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە، مانا ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ، شۇ ئىمام مۇسلىم ئۈچۈن ئەبۇ زەردىن قالغان رىۋايەتتە دەيدىكى، ئەبۇ زەر: جەزمەن مېنىڭكى سىرداش دوستۇم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا ۋەسىيەت قىلدى. نېمە دەپ؟ قاچانكى سەن بىر شورپىنى پۇشۇرماقچى بولساڭ، ئۇنىڭكى سۈيىنى جىقراقچۇ قىل. ئاندىن كېيىن قارا، سېنىڭ قوشناڭدىن بولغان ئەھلى بەيتكىچۇ قارا. يەنى، سېنىڭ قوشناڭ بولغان ئاشۇ ئۆينىڭ ئىگىلىرىغا، ياشاۋاتقان كىشىلەرگىچۇ قارا. ئاندىن كېيىن سەن ئۇلارغا شۇ شورپىدىن مەرۇپ بىلەن نېمە قىلغىن؟ يەتكۈزگىن. يەنى، مەن شورپا قىلدىم، ھەممە ساڭا يەتمەيدىغان ئەمەس، ئانى يەتكۈدەك، ھېچ بولمىدىكەن ئازراق بىر ئېغىز تەگكۈدەك بىر نەرسىنى ئۆزى نېمە قىلغىن ئۇلارغا، مېنى يەتكۈزگىن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ۋەسىيەتچۇ قىلدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ يەۋاتقان يېمەكنىڭكى ئۆزىدە، مەن مۇشۇنداق قوشنىنىڭ ھەققى بولغان يەرنىڭكى ئۆزىدە، يېمەكتىن باشقا بولغان نەرسىنىڭكى ئۆزىدە ئەلۋەتتە ئۇنىڭ نېمىسى بار؟ ھەققىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۆي تۇتۇش، ئۇنىڭدىن باشقا ئۆينى قانداق ياسىلىش ۋە ھاكازا نەرسىنىڭ ئۆزىدە، مانا ئىمكان بولسا ئۆزىمىز ئاشسا، قوشنىمىز مۇشۇنداق ئۇنىڭ ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ مەلۇم قىسمىنى مانا بېرىپ ياردەمچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، قەسەم ئاللاغى كامىل مۇئمىن بولالمايدۇ. يەنە قەسەم ئاللاغىكى كامىل مۇئمىن بولالمايدۇ. يەنى قەسەم ئاللاغىكى كامىل مۇئمىن بولالمايدۇ دەپ پەيغەمبەر ئۈچ قاتا دەپ كەتتى. دېگەندىكى دېيىلدى، يا رەسۇلۇللا، كىم ئۇ؟ دېيىلگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر، ئانداق بىر كىشىكى خاتىرجەم بولالمايدۇ. شۇ كىشىنىڭ قوشنىسى ئۇ ئادەمنىڭكى ئەسكىنلىكىدە زىيان يەتكۈزۈپ قويۇشتىن مانا خاتىرجەم بولالمايدىغان كىشىنىڭكى ئۆزى، بۇ كىم بۇ؟ كامىل مۇئمىنچۇ بولالمايدۇ. يەنى يان قوشنىنىڭ ئۆزى، قوشنىلارنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى يامانلىق ئىشى ياكى بىز زەرەر يەتكۈزۈپ قويامدىكى، ئانداق قىلامدىكى، مانداق قىلامدىكى دېگەن بولسا، شۇنداق قوشنا ئاشۇنداق چۈشەنچە تۇرۇپ قالغان بولسا، بۇ ئادەم كامىل مۇئمىنچۇ بولالمايدۇ. قەسەم ئاللاغا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتا مۇشۇنداقچۇ دەپ كەتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قوشنا بولغان ئادەمنىڭكى ئۆزى، قوشنىنىڭكى ھېچقانداق بىر نەرسىگە، مانا، ھېچ چېقىلماسلىقى، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەينى نەرسىدەك ئاشۇنداق مۇئامىلىچۇ قىلىشچۇ كېرەك. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر، كىرەلمەيدۇ بۇ ئادەم جەننەتكە دەيدۇ ئەمدى. مانا ئاشۇنداق، ئۇ ئادەم ئانىڭكى يامانلىقى ماڭا يېتىپ قالامدىكى دەپ ئاشۇنداق مانا چۈشەنچىدە بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى يامانلىقىدا خاتىرجەم بولالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم جەننەتكە نېمە قىلالمايدۇ؟ كىرەلمەيدۇ. ئەگەر بۇ ئادەم ئاشۇنداق قوشنىنىڭكى ئۆزىنى زەرەر يەتكۈزۈش، مېلىنى ئوغرىلاش، مۇشۇنداق بالا-ۋاقىنى بوزەك قىلىش، مانا مۇشۇنداق خاتا ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ھالالكەن دېگەن بولسا، ھالال ساناشنىڭ ئۆزى ئىسلام دىنى دىندىن چىقىرىۋاتىدۇ. ئۇ چاغدا ئەبەدۇل ئەبەد جەننەتكە كىرەلمەيدۇ. ياكى بولمايدۇ بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى قىلىدىكەن ئۇ، ئەمما ئۇنداق مەقسەتتە ئەمەس، مۇشۇنداق بولۇپ قالىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم جەننەتكە بىرىنچى تۈركۈمدە كىرىدىغان كىشىلەرنىڭ قاتارىدا كىرەلمەيدۇ. يەنى بىرىنچى قېتىمدا كىرەلمەي، ئۇ نېمە، ئاللانىڭ رەھمىتى بىلەن، يەنى ئىككىنچى قېتىم، يەنى دوزاخقا كىرىپ گۇناھنى تۈگىتىپ، ئاندىن كېيىن چىقىدۇ دەيدۇ. ئەمدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ، يەنى جەننەتكە كىرەلمەيدۇ. بىر ئادەمنىڭكى خاتىرجەم بولمايدۇ، ئۇنىڭ قوشنىسى ئۇ ئادەمنىڭكى مانا يامانلىقىدىن، ئەسكى ئىشلىرىدىن. ئەمدى بەۋائىق دېگەن غەۋائىق ۋە شۇرۇر دېگەن گەپ. غائىق دېگەن گەپمۇ ئەسكى، يامان، زەرەرلىك ئىش دېگەن گەپ. مانا شۇرۇرۇن دېگەن شەررۇننىڭكى جەمئىسى بۇ ئەسكى ئىش دېگەنچۇ بولىدۇ ئەمدى. تۆتىنچى ھەدىس. دېدى شۇ ئەبۇ ھۇرەيرە، ئەبۇ ھۇرەيرەدىن يەنە رىۋايەت قىلىنغان ھەدىس. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا نىسائەل مۇسلىمات، ھەي مۇسۇلمان ئاياللار، يەنى بۇ مۇسۇلمان ئاياللارغا دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەھقىرەننە جارەتۇن لى جارەتىھا. ھەرگىز كۆزگە ئىلمايدىغان ئۇنداق بىر ئىشنى قىلمىسۇن، بىر قوشنا ئۆزىنىڭكى قوشنىسى ئۈچۈن. يەنى بىر قوشنا ئۆزىنىڭكى قوشنىسىنى كۆزگە ئىلمايدىغان، كەمسىتىدىغان، پەس كۆرىدىغان، ھاقارەتلەيدىغان، مانا بۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلمىسۇن. ھەي مۇسۇلمانلار جامائىتى دەيدۇ. مۇسۇلمان ئاياللار جامائىتى. مانا بۇ ئەرلەرنىڭ ئىچىدىمۇ ئانچە ئەمەس، بولۇپمۇ ئاياللارنىڭ ئىچىدە بۇنداق ئىش ناھايىتى ئېغىر. ئېغىر بولغانلىقى ئۈچۈن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ دەۋرنىڭ ئۆزىدە مۇشتاقكەندە، قارىغان چاغنىڭ ئۆزىدە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى خاتا ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، بۇ يەردە بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى ھەرگىزچۇ ئۇنداق قىلماڭلار، كەمسىتمەڭلار، كۆزگىچۇ ئىلمايدىغان ئىشنىچۇ ئۇنداقچۇ قىلماڭلار. ۋە ئەگەر چەندىكى، مانا بۇ كۆزگە ئىلماسلىقنىڭكى ئۆزى، مانا بىر قوينىڭكى پاقالچىگىچىلىك. يا بىر چاي بىر قوينىڭكى قوغۇچىلىك. مانا مۇشۇنداق نېمە بولسىمۇ، نەرسىچۇ بولسىمۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىس يۇقىرىدا بىر قانچە يەردە ئۆتۈپ كەتتى. ئەگەر قوشنىنى ئەمدى كەمسىتىپ، «ياقا، بىر نەرسە قىلما، نېمە ئىتى؟» دېمەي، ئەگەر ئۇنىڭغا ھەدىيە قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى بىر قوشنىنى، قوينىڭكى تۇۋىقىنىڭكى بىر پارچىسى بولسىمۇ، ئاشۇ نەرسىنى ھەدىيە قىلىش ئارقىلىق بىر-بىرسىڭلار نېمە قىلىڭلار، ھۆرمەتلىشىپ، ئىززەتلىشىپ، ئۇلۇغلىشىپ، مۇشۇنداق ئالاقىلىشىپ، مۇشۇنداقچۇ تۇرۇڭلار دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر نەرسە ھەدىيە قىلغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ سوۋغا قىلىپ، مۇشۇنداق ئەۋەتىپ، مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى ھۆرمەتلىگەنلىك. ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوقنىڭ ئۆزى ئۇنى ھاقارەتلىگەنلىك بولىدۇ ئىسلام دىنىدا. بولۇپمۇ قوشنىدا. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: توسمىسۇن بىر قوشنا ئۆزىنىڭ قوشنىسىنى، شۇنىڭدىكى تىككەي، ئۇ ئادەم بىر ياخشى نېمىنى، ياغاچنى ئۆزىنىڭكى تېمىغا. بۇنى توسمىسۇن. يەنى بىر ئادەم قوشنا، تام قوشنا بولغان بولسا، مانا بۇ ئادەم قوپۇپ، تام قوشنا بولغان يەنە بىر قوشنىنى ئاپىرىپ، ئۇنىڭغا سەن ياغاچ ياكى قوزۇق ياكى شوخ بىر نەرسە مۇنداق قېقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىلساڭ بولمايدۇ دەپ توسۇشقا بولمايدۇ. ئاندىن كېيىن دەيدۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ما لى ئەراكۇم ئەنھا مۇئرىزىن. نېمە بولدى ماڭا؟ مەن سىلىنى كۆرىمەن، بۇ سۈننەتتىن سىلى يۈز ئۆرۈۋاتىسىلەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق توسمىسۇن دېسىمۇ، سىلى ئۇنىماي، سىلى قوشناڭلارنىڭكى ئاشۇ تېمىغا بىر نەرسە شۇنداق قېقىپ قويسا، ئاشۇ ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، قاقساڭ بولمايدۇ دەپ توسۇپ، مانا ئاشۇنداقچۇ قىلىسىلەر، نېمە بولدۇڭ سىلەر؟ ۋاللاھى لەئەرمىيەننە بىھا بەينە ئەكتافىكۇم. قەسەم ئاللاغىكى جەزمەن ئاتىمەن، بۇ سۈننەتنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى يولۇڭنىڭ ئوتتۇرىسىغا ئاتىمەن. يەنى مۇشۇ سۈننەتنى ئىجرا قىلىشنىڭ ئۆزىنى ئۇنىمىساڭ ئۇنىماي، دۈمبەڭ دەررۇ ئۇرۇش ئارقىلىق رەسمىي مانا ھېلىقى كۈچ ئىشلىتىش ئارقىلىق مانا ئىجرا قىلغۇزىمەن. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق دەپ كېتىپتۇ. قارىغان ۋاقتىمىزدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئۆينىڭكى ئەھۋالىنى بىلىمىز يا ئەمدى، ئۇ 1000 يىلنىڭ ئالدىدىكى ئۆي ئەمدى. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئۆينىڭكى قۇرۇلۇش شەكلى ئەمدى ئۇ چاغدا قانداق نېمە قىلىدۇ، ئەمدى تاملىرى نېپىز بەلكىم. مانا ئاشۇنداق بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا مۇشۇنداق قوشنىدارچىلىقنىڭكى مەسىلىسىنىڭ ئۆزىدە، ھەي، تېمىغا ئابى نەرسە قىپتۇ، ماما نەرسە قىپتۇ، ۋاي مۇنداق قىپتۇ، مېنىڭ تېمىمنى، مېنىڭ ھەققىمنى مۇنداق قىپتۇ دەيدىغان ئىشلار جىق بوپتىكەن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنى ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، يەنە شۇ ئادەم ئاشۇنداق قىلغاندىكىن شۇ ئاچچىقى كېلىپ، بۇ گەپنى شۇ دەپتۇ. بۇ يەردە ئەمدى ئەسلىدە بىر ئادەمنىڭكى دولىسىنىڭكى ئۈستىگە بىر نەرسە ئاتقانلىقىنى دولىغا ئۇرىمەن دېگەن گەپ. بۇ يەردە سۈننەتنى ئاپىرىپ ئۇرىمەن دېگەن گەپ. ئۇنىمىساڭ، ئۇنىمىساڭمۇ، سەن بۇ رەسمىي بۇنى ئىجرا قىلغۇزۇپ، مانا تامغا بىر نەرسە قاداپ ئاشۇنداق قىلغان بولسا، قىلدۇرمايمەن دېسەڭ، ئاشۇ رەسمىي بىر كۈچ ئىشلىتىش ئارقىلىق مەن ئۇنى قىلغۇزىمەن، ئاغزىنى يىغدۇرىمەن دېگەن گەپ. نېمە ئۈچۈن ئىجرا قىلمايسەن دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بىزمۇ قوشنىدارچىلىق ھەققىنىڭكى ئۆزىدە يان قوشنا، ئۈستىدىكى ۋە تۆپە قوشنىلارغا مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، بىز مانا مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى ئەخلاقىدىن دوراپ، يەنى پەس ئەخلاقىنى دوراپ، ۋاي ئۇخلاتمىدى، ۋاي دۈكۈر قىلىپ كەتتى، ۋاي ئىشىك تۈرمىدى، ئاۋاز چىقىپ كەتتى دېمەي، بىز ئۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ سەبرى قىلىشىمىز كېرەك. بولمىسا نېمە ئۈچۈن بىز بىلەن بىللە تام، بىر تامدا بىرگە ئولتۇرىدۇ؟ ھەم شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ ئۆزىمۇ، مەن قوشنامنى مەن بىئارام قىلماي، ئۇ ئادەمنىڭكى ئاچچىقىنى كەلتۈرمەي دەپ، بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئەھمىيەت بېرىش كېرەك. بۇنىمۇ دىققەت قىلىش كېرەك. نېمىتى دېمەي. بالا-ۋاقا مەيلى چوڭ بولۇپ قاپتۇ، ئوينىسۇن دېمەي، ئۇنىڭ ئامال بار. ئاۋاز چىقارماي، يا ئويناپ مۇنداق قىلىڭلار دەپ، مانا بەك نېمە قىلىپ كەتسە، ئۇ چاغدا سىرتقا چىقىپ ئوينىتىپ مۇنداقچۇ قىلىشچۇ كېرەك ئەمدى. رىۋايەت قىلىندى، ما ھەدىستە خۇشۇبەھۇ دەپ جەمئىي بىلەن، ئىزاپەت ۋە جەمئىي بىلەن. ئەمدى يەردە خەشەبەتەن دەپتۇ. ۋە يەنە رىۋايەت قىلىندى، خەشەبەتەن دېگەن تەنۋىن بىلەن ئىپراتقا ئاساسەن. يەنى مۇپرەت بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما لى ئەراكۇم ئەنھا مۇئرىزىن دېگىنى ما سۈننەتتىن دېگەن گەپ. ئەنھانىڭ زېمىرى ھازىھى سۈننە. يەنى بۇ سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان بۇ سۈننەت دېگەن گەپ بولدى. يەنى بىر تىكەن ياكى بىر مېخ يا قوزۇق بىر نەرسە قاقسا ئۇنى توسمىسۇن. يەنى ئۇ توسقۇنلۇق قىلمىسۇن دېگەن بىر نېمىتى ئۇ سۈننەتتى. شۇنىڭ يانىدا دېگەن گەپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. بىر ئادەمكى بولسا ئۇ ئادەم ئىمان كەلتۈرسە ئاللاغا، قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، يەنى ئاللادىن تارتىپ ئۇنىڭكى ئەنە مانا ئالتە دەرستىن ئىبارەت. ئۇنىڭكى بېشى ئاللاغا، ئۇنىڭكى ئاخىرى يەۋمۇل نېمە بولىدۇ؟ قىيامەتكە بولىدۇ. مانا مۇشۇنىڭ تارتىپ، بېشى تارتىپ ئاخىرى ھەممىسىگە ئىمان ئېيتسا، يەنى ھەممىسىگە دېگەن گەپ، بۇ ئىككىسىگە ئېيتىپ قالغىنى ئەمەس دېمەكچى ئەمەس. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى قوشنىسىغا ئازارچۇ بەرمىسۇن. مېنىڭ ئىمانىم بار، مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەم بولسا، ئۆزىنىڭكى ياندىكى قوشنا، مەيلى ئۈستىدىكى بولسۇن، مەيلى تەھتىدىكى بولسۇن، مەيلى ئارقا، مەيلى ياندىكى بولسۇن، بۇنداق بىر قوشنىنىڭ ئۆزىگە ھەرگىز بىر ئازار بېرىدىغان بۇنداق بىر ئىش ھەرىكەتنىچۇ قىلمىسۇن دەيدۇ. يەنە بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بولغان ئادەم بولسا، مەن ئۇ ئادەم جەزمەن ئۆزىنىڭكى مېھمىنىنى ئۇلۇغلىسۇن، ھۆرمەتلىسۇن. مانا بۇ ئەڭ چوڭ نېمە ئۇ؟ ئەخلاق ئەمدى. مانا ئۆزىنىڭ مېھمىنىنى ھۆرمەتلەپ، ئەڭ چوڭ ئېھتىرام، ئەڭ چوڭ مانا، ئۇلۇغلاش ئىشلىرىنى، ھەرىكەتلەرنىچۇ قىلسۇن. بۇنى قارىتا ئاندىن كېيىن يېمەك، ئىچمەك، مۇشۇ ئىشنىچۇ ئوبدانچۇ قىلسۇن. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بولغان بولسا، ئۇ ئادەم ئۆزى دېسۇن، ياخشى گەپنى دېسۇن. ياكى ياخشى گەپنى دېيىش بولمىسا، ئۇ چاغ شۈك تۇرسۇن. دېدى، دەيدۇ ئەمدى. ئاندا ئۇنىڭكى بىزدىكى مۇشۇ دەرسىمىزگە ئاساسەن، مانا قوشنىنىڭكى ياخشىلىق قىلىش، ياخشى قوشنىغا ئازارچۇ بەرمەسلىك، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ ئالامىتى. ئالامىتى. ئەمدى ھەدىستىكى ئاخىرىدىكى، ئەگەر مۇئمىن مۇسۇلمان بۇ دەپ ئۆزى دېسە، ياخشى گەپنى دېسۇن دېدى. بۇ ياخشى گەپ قاۋۇ؟ مانا راست گەپ، ئەمەلىيەتتىكى گەپ، زىكىر، تەسبىھ، خەقنىڭ ئوتتۇرىسىدا ياخشىلايدىغان تەبلىغ، ئەھكام، مۇشۇ گەپنى دېگەن گەپ. ئەگەر ئۇ گەپ بولمىغان بولسا، مانا ھازىرقىدەك بۆھتان چاپلايدىغان، قارا چاپلايدىغان ئىش ناھايىتى ئاسانلىشىپ كەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئاغزىم بار دېمەستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال چۈشۈپ تۇرسۇن. ئۇنداق گەپنى چۈشۈپ قىلمىسۇن. دەيدۇ. بۇ نېمىنىڭكى ئىپادىسى بۇ؟ ئۇ ئادەم ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئىپادىسى. ئەگەر ئۇ ئادەم ئاغزى يىغماي، كەلسە گەپ، كەلگەن گەپنىڭ ھەممىنى قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان مانا توغرىچۇ بولمىغان بولىدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە ئەبۇ شۇرايھ ئەل خۇزائى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى، دېدى دەيدۇ. بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بولغان ئادەم بولسا، مانا ئۇ ئادەم مانا ئۆزىنىڭ قوشنىسىغا گۈزەل مۇئامىلىدىچۇ بولسۇن. ئۆزىنىڭ قوشنىسىغا گۈزەللىكنى قىلسۇن. سۆزىنىڭ گۈزىلىنى، قىلىقىنىڭ، ھەرىكىتىنىڭكى، مۇئامىلىسى، ھەدىيە، ھەممە نەرسىنىڭكى گۈزەللىكىنى ئۆزىنىڭ قوشنىسىغا قىلسۇن. ۋە بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە مانا ئىمان ئېيتقان بولسا، يەنى ئىمان، مېنىڭ ئىمانىم بار دېگەن بولسا، ئۇ ئادەم ئۆزىدىكى مېھمىنىنى ئۇلۇغلىسۇن. ۋە بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە مانا ئىمانى بولغان بولسا، ئۇ ئادەم ياخشىنى دېسۇن ياكى شۈك تۇرسۇن دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ما لەپزى بىلەن رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭ بەزىسىنى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمما يۇقىرىقى ھەدىستە بۇ يۇقىرىقى ھەدىسنىڭ نېمىسى مۇتتەپەقۇن ئەلەيھ، ئىككىسى ئىتتىپاق كەلگەن. لەپزىدە ھەم مەنىدە. ماۋۇ پەقەت ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدىكەن، بۇ مۇسلىم رىۋايىتىدە. ما ئىمام بۇخارىيغا رىۋايەتكە بەزى لەپزى ئىمام بۇخارىيدا يوق. بۇنىڭ ئىچىدە دەيدۇ. شۇڭا، مۇتتەپەقۇن ئەلەيھ دېمىگەن گەپ. ئەمدى بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئادەم ئىككى ساھابە ئىكەن. بىرسى ئەبۇ شۇرەيھ ئەل خۇزائى. يەنە بىرسى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى بۇ ھەدىس تاس كەپتۇ، بۇ نېمىگە؟ مۇتەۋاتىر دەرىجىگە بارغىلى. ئەمدى مۇتەۋاتىر دەرىجىگە بارغانلىقنىڭكى ئۆزىنىڭكى ئەڭ ئاز ئۈچ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ لەپزىنى ئەينەن مەنى بويىچە ئاشۇنداق رىۋايەت قىلغان بولسا، مۇتەۋاتىر دەرىجىگە يېتىدۇ. ئەمما بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىككى ئادەمگە يېتىپتۇ، ئەمما مۇتەۋاتىر دەرىجىگە يەتمەپتۇ. بۇ نېمە ئۇ؟ مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان ھەدىس. يەنە ئۇنىڭدىن باشقا تېخى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئىككىسىكى رىۋايەت قىلغان يەنە، مۇتتەپىق بولغان، ئەينەن ئانى بىر ئىتتىپاق كەلگەن بىر رىۋايەت باركەن. يەنە بىرسى ئانىدىكى ئىككىسىدىكى، مانا بىر لەپزى يەنە بىرسىگە ئوخشىمايدىغان، سەل ئانىدا يوق، مانا بار، ئىككى خىل يەنە، نېمە رىۋايەت باركەن. يەنى دېمەك، ئىمام بۇخارىي ئىككى قاتار، ئىمام مۇسلىم ئىككى قاتار رىۋايەت قىلدى، ما ھەدىسنى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى چىققىنى راست دېگەن گەپ بولىدۇ. مانا بىز مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئۆزىمىزگە ئەمەلىيلەشتۈرسەك، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى ئىمانىمىزنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەتتىنچى ھەدىس، سەككىزىنچى ھەدىس، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئۈچۈن ئىككى دانە قوشنام بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسىدىكى قايسىگە مەن بىر نەرسە ھەدىيە قىلىمەن، سوۋغا قىلىمەن دېدىم. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئىككىسىنىڭكى سىزگە دەرۋازا جەھەتتە ئەڭ يېقىن بولغىنىغا قىلىڭ. سىزنىڭكى دەرۋازىڭىزغا، ئىشىكىڭىزگە كىمنىڭ ئىشىكى يېقىن؟ يەنى قايسى يېقىن، ئالدى بىلەن شۇنى قىلىڭ، ئۇنىڭدىكى مۇنداق ئىككىنچىگە، ئۈچىنچىگىچۇ قىلىڭ دەيدۇ. يەنى مېنىڭ قوشنىداشنىڭ ئۆزىدە بىر-بىرسىگە ياردەم قىلىش، سوۋغا قىلىشنىڭكى مەسىلىسىدە كىم بولسا قىلىمىز ئەمەس. مېنىڭ دىنىي ئەھكامنىڭكى مەسىلىسى مۇشۇ. كىمنىڭكى ئىشىكىگە، كىمنىڭ ئۆيى يېقىن بولسا، ئالدى بىلەن شۇنى باشلايمىز. ئۇنىڭدىكى ئۇنى باشلايمىز، ئۇنىڭدىن ئوڭغا باشلايمىز، تۆۋەندىكىدە ھەم ئۇنىڭدىن سولغا مۇنداق باشلايمىز. مۇنداق تەدرىجىي. بۇ. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، 9-ھەدىس. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللانىڭكى دەرگاھىدىكى ياخشى ساھىبلار، يەنى ياخشى ھەمراھ بولغان كىشىلەر كىم بولسا، مانا ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى ھەمراھسىغا، ئۆزىنىڭكى ھەمراھ بولغان كىشىلەرگە ياخشى بولغانلىقىدۇر. مانا ئۆزىگە ھەمراھ بولۇپ، ياخشى بىر يەرگە بېرىپتۇ، ياخشى تۇرۇپتۇ، ياخشى تىجارەت، ياخشى سەپەر مۇشۇنداق قىلغان بولسا، نېمە؟ ھەمراھلىق سەپەر. مانا شۇ ھەمراھ بولغان كىشىگە ئەڭ ياخشى قىلغان بولسا، ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ياخشى كىشى بولغان بولىدۇ. ئاللانىڭكى دەرگاھىدىكى ئەڭ نېمە؟ ياخشى قوشنىلار. مانا ئۇ قوشنىنىڭكى ئەڭ ياخشىسى ئۆزىنىڭكى قوشنىسىغا ياخشىلىق قىلغىنىدۇر. مانا ئۆزىنىڭكى قوشنىسىغا، مانا قوشنىلارنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى قوشنا، كىمكى ئۆزىنىڭكى قوشنىسىغا ياخشى مۇئامىلە، ياخشى ھەرىكەت قىلغان بولسا، ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ياخشى دەپ، ياخشى قوشنا دەپ ھېسابلىنىدۇ، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىس ھەسەندۇر دەپ، مانا ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە قوشنىدارچىلىقنىڭكى ھەققىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، مانا نەقەدەر ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنىچۇ بىلىۋالىمىز. بۇ، مانا بۇ ئانا ئايەتتە دېگەندەك، گويا ھازىرقى مۇشۇنداق بىنانى ئېگىز سېلىش ئارقىلىق، مانا ئۇ يەردىكى ئوتتۇرىدىكى قوشنىدارچىلىقنىڭ ھەممىسى ئالاقىنى ئۈزۈۋېتىپ، مانا مۇشۇنداق قىلىشى گويا ئىسلام دىنىنىڭكى مۇشۇ تەلىماتىغا زىت، قارشى چىققاندەك بىر ئىشنى قىلىۋاتقانلىقىچۇ مەلۇم. بۇ ئەمدى. تەرەققىي قىلىپ كەتتى دېسە، ئېگىز بىناغا قاراپ ھازىر ھەيران قالىمىزغۇ. ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى تەلىماتىغا بۇ زىت. ئەمما شۇنداق بولسىچۇ، شۇنداق بوپتۇ. بولغان ۋاقىت ئۆزى ئەخلاق چۈشۈپ كەتتى دېگەن گەپ. ئەخلاق چۈشۈپ كېتىپ ھازىر. ئەسلى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم بۇ ئېگىز بىنا، بۇنداق پەس بىنا ئەسلى بولمايدۇ. بۇ قوشنىداش ئېگىز بىنا بولغاندىن كېيىن، بۇ چاغدا ئوتتۇرىدا قوشنا، يان قوشنا ھەممىسى بار. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىشىمىز كېرەك؟ ياخشى ئۆتۈشىمىز كېرەك. ئەمما ھازىر شۇ ھالەتكە ئەكىۋاتتى ئەمدى. ئەكىۋاتقاندىن كېيىن گويا ئاشتاقچە چۈشىنىپ قالغان گەپ. مانا مەيلى يەر بىلەن ئوخشاش بىنادا ياتايلى، ئۆيدە ئولتۇرايلى ياكى بولمىسا ئېگىز بىنادا ئولتۇرايلى. بىزنىڭكى مۇشۇ قوشنىمىزنىڭكى ھەققىنى رەسمىي ئادا قىلىپ بېرىشىمىز كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالغا بۇيرۇغان تەلىمات، ھەم ئەر-ئايالنىڭكى ئەخلاقىنىڭ قانداق ئىكەنلىكىنىڭكى، ھەم ئىمانى قانداق ئىكەنلىكىنى بىلدۈردى ئەمدى. بىز شۇ قوشنىداشقا مۇئامىلىسىگە قاراپ بىلىمىز ئەمدى. بۇنى ئىپادىلەيدۇ، يەنى ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنى. ھەم ئاللا تائالا نېمە قىپتۇ، ئۇنىڭغا بۇيرۇپتۇ. ئانداق بولغاندىكىن قوشنىداشنى ئوبدانچە ئۆتۈش ناھايىتى مۇھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.